وڏيري چيس هڪڙو ڍڳو حلال ڪر. ابي ڇا ڪيو جوڙو ئي ڪهرائي ڇڏيس. پوء بابا ملڪ سڄو ٻوٽيو. نڀاڳئو ويچاري هن هڪڙو ڏاند چيس هو وري پنهنجي لالچ ۾ پيٽ خاطر ٻئي ڏاند ڪوئي بيهي رهيو يار حيرت آ. بابا ڏس نه بابا تباهي بباهي ڪونهي. بابا چوندو آ، بابا ڪاڻي کي ڪاڻو نه چئبو آ. هو ته بابا وڏيرن جي ته گلا ڪندو آ، چمچن جي دعا سان. اڙي هاڻي ٺهيو ٺهيو ميان هن وڏيري هن تي اعتماد رکي سٺو ماڻهو سمجهي هن کي هڪڙو ڏاند ڏنائين. باغ مان ٻيو ڏاند ڇا جي لاء ڪاهي اچي ڪٺئين. رڳو پنهنجي پيٽ جون اوجهرون به کنيون پيو وڃي پڻهين تباهي ناهي ته ٻيو ڇا آهي؟ بابا هاڻي توکي خبر آ نه هاڻي اسان ٻه ٽي ڏينهن به اهو گوشت اسان کي کائڻو آ نه هاڻي پنڌ به ڪون ٿو پڄي بشو پيٽ ڦل آ ٽيڪٽر به ڪون ٿو اچي نه انهي تي هلون چمچن جي دعا سان. نانسينس نانسينس اهو ئي نانسينس ان ايجوڪيٽيڊ پرسن يو. کاڌي سو کاڌي هلي ڪو هاڻي ٽڪي ڦوٽو به کائون گڙٻڙ نه ٿئي هلي آ هلي آ هلندو هل هلندو هل بس.